خبر شامل ڪيون پيا دولتپور صفن کان. دولتپور ۾ يوم حضرت علي عليه السلام ۽ پيرا ميڊيڪل ڊي تي آر ايڇ سي دولتپور ۾ هڪ شاندار تقريب پاڪستان پيرا ميڊيڪل اسٽاف جي اڳواڻ محمد زاهد آرائين جي صدارت ۾ منعقد ڪئي وئي. تقريب جو مهمان خاص تعلقه health officer doctor Jamshed Ahmed Khanzada, doctor Sohail Ahmed Arain, doctor Madad Ali Ranjhani, Nasreen Rajput, Bashir Ahmed Dahri, Khuda Bakhsh Unar, Ghulam Qadir Dahri, Wakeel Ahmed Dahri, Zulfiqar Ali Arain, Noman Khanzada, Mohsin Khero, Ali Raza, Taj Jamali paramedical staff جي ميمبرن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. تقريب ۾ صفدر حسين ڀٽو، محمد هارون انڙ پنهنجي ساٿين سميت محمد زاهد آرائين، خادم حسين مستوئي جي قيادت تي اعتماد جو اظهار ڪندي اسماعيل جسڪاڻي گروپ کي الوداع ڪري پاڪستان پيرا ميڊيڪل اسٽاف ۾ شموليت جو اعلان ڪيو. تقريب ۾ ڪيڪ ڪاٽيو ويو، تقريرون ۽ پيرا ميڊيڪل اسٽاف جي مسئلن جي حل لاء اتحاد ۽ يڪجهتي لاء زور ڀريو ويو. رپورٽ ڪرڻ فقير حق نواز قلندري، حق سچ نيوز، دولتپور صفن.